مروچی داستان میں آنیو شاہی مرید دے گئے آنیو شاہی مرید داستانہ چونا آوشیں کہ مادر کسانیہ چی اشکنہ کو آئے گائیں حل بلوچیں چکی چاہی داستانہ بلدیں یہ داستان بندہ چو یہ وڑا بھی کہ چاکر شیحہ کے اکروچی شکارہ بھی شکارہ کے واتری شکارہ جہاں واتریہ کے آئے گا بھی شاں تنگی ایک وڑا اوٹگی وچشیں آپ بندے نگن نہ کری تنہ بپروشاں وڑا یہ کہاں دنار احمدر لوگ کیسے رائے سرابی دنار لوگ کر رہا ادا عقل نا کہ مارا ہاپ لوٹی آپ بھی دیے وڑا دنار ایٹما لوگا دیگے کس نبی آنی ہے مودا بھی آنی کیسے مشکا چیں رودی زیری تاسے ہو آپ مانکاں آپ آنی سب برا لاتے بوچ چیر کاں آپ آندہ چاکر ہو چاکر دیگے امرائی بھی آ کسی چونکہ بچھا چاکر امرا کشی سیڈا کاں و آپ تینگی یہ دی مچ آئی آپ گیراں چاکر کستے ہیں آپ کنا کاں استے وران کنتے چاکر پامی یعنی کہ آنی ہے دانا یہ پامی کہ آپ آگاں بچ ماں مبی تینا ماں یقین کستے گٹا وارتگتا گولمبا وارتگتا شان منی امراہا کستے ہمی وڑ کتا یہ رت رو جینت کے گتے مناہوں گتے گتے ای جنک کستے اقلا مندے دانا ہے چاکر آنی دانا یہ سر شیدہ بھی رنگ و صورت رندیے اور چاکر کے واتری روتی ماڑیاں اور چاکر نہیں پکرو تو کا آنی ہے وڑے نہ وڑیا آنی کیستے ترگی جگیں شوہازگیں کرگیں بڑا جنینی درگی جگو ایسا جنینی مردمہ ضرورت کپی بڑا یہ سازیں نہ لوٹائیں نہیں سازیں کہتے ہیں سازیں اسی کے پلان دو دمگا من چوچو جانے کے دیتا تو بروشی پا دو رندہ میں کہیں چطوری نہیں کئی چکیں سازیں چونکھاں لاتے ہیں بو بکچاو کار زیری ہو راہ گی دیں پا دی نار لوگوں نے میں بلے ارک سرین ڈیک اجارین ڈیک مر جاگئیا کہ سانگا رواں تچکا ما لوگا نہ رو یبری کر رو کشی لوگاں جستکاں کہ باری چطوریں ہمسائے گاں جستکن تھی کہ چطوریں چطور نہیں یہ بو باسان زیری ہمسائے گاں نکرہ شانی بہا کنگے نیمونا جست پرس کنان کن کہ مطلب ہمیں لوگو باروا یہ شاید یہ با آنی ہے یہ جانے کہ تو نام آگر گا یہ جانے کہ آنی ہے یہ گوں کس نے نام گپتے ہیں شاہ مرید دے در کسانیہ گوڑن شی آرام نے سازین ایک گپ کے معلوم بھی سازین نہیں پتا رہو دنار لوگا رہتے ہیں آنیا کستے ہیں بری چیزو میزانی ہم دا چوشیم بھی پتا آنیا یک گر راکا ہوں آنی کرر رہتے ہیں آنیا وشی کے منگون تو کاری گا کاری خیر شی کار منی یشین کے ماں بیر چاکر رندے سردار واجہ کستے ہیں آبار پتو ہارتا شہر تو کہ چوشی کی جنک تو منی سو جہاں بغیر شرری سرا بل مریدہ و تو بغیر میریں چاکرا راج سردار و 40,000 فوج کنگرا نامی مشہوری ما ہمو کنڈو کشورا تو شاہی مرید یلدے شاہی مرید کئی شاہی مرید کے استیں چاکر کر رہا شاہی حیثیت تا ادھر موجود ہیں شاہی مبارک چوکو بھی شاہی مرید تو آئیا یلدے من تھی گواجار کیسے من چاکرے شیخ کے گواجار پتو وارتا اور رند سردار ہیں شے منا مکان نیت تو بچہ آنی سازین آرہ کسی چیز جواب دامی گپی گی شاعری زبانہ یہ وڑی ای حبر اے بنت پمنی نازاکیں سرا ای حبر اے بنت پمنی نازاکیں سرا زیادہ ہی ظلمی اربیت مظاہرہ تانہو پولنگ کپنت راجانی سرا گو حیبتو زبراں بستگت ماہیں کوترا داروتی گپاں و چمنی چارکو لدرا سازن ای حبر پماں کسی شرری ابرے نہیں ای پا کسی بلوچی ابرے نہیں کہ موتی دشتارا پا یک کسی سرداری واسطہ جل بھی دیا منی بی ہو منی پیتو پیرو کو منی شاہی نام چے پشکپی شابہ منی کو چاکو اللہ چے درت ای بڑی گپ پہ گنجائش منی کرا نیستے ہمارا ہاتھ کے گئے کپشاں پادا کان چما رہا کسی برو لی سازینا یہ گپ سکتوری کہ سازین بیزت کنک بھی سازین آنی یار آمدہ سوگندو آگوشی آنی تو منار کسی چوتی کلا چین کشگائے بلے منی بلوچی قولیں منی زبانی میکرہ ہنرو اللہ سک بازیں تارا منے کستے سازین چاکر گما بانور کنا ای منی قولیں چدا چین راگی روتے ہیں چاکر کر رہا ہو دے چاکر آگوشی کہ بیا با ای مریدے کسی نام گپتے ہیں مرید نام گپتے نی ای ماں ہر چوڑ کو تا منی گپی نظرتا نی تو پکرو جیڑا ہے بکن دوئیں گوڑا نندہ وات موتا پکران جیڑا
جیڑن گوڑا ایک توجیلی سازاں توجیل اے بی کے بیا یا کروچی چاکر کستے سجی رند پارٹی دیوان بھی تو نندو کو ماں گوڑا چاکر کستے شرط بندات کا شرط بیا مرچی شرط جنی کھار دگی نہیں شرط جنی نی ای شرطانی چونا ہے وطی یک مزنی داستانی یا جاڑو ہے بی بگرے او شرطہ شہر تو کا ایوڑا بیان کو کہ ما سی بی اے کوٹ سرا گندے تو میرین چاکرا رند نشتگو شرط جنن شرطاں کلاتان جننت رند نشتگو شرط جنن شرطاں کلاتان جننت جاڑو ہے جلب قولے کو تگ مردی منی رشاں بگی ترش ہے اوز مردہ کشاں جاڑو کے سین تا زبان دا کسیا کہ منی رش دس جتا ما یہ کشاں پدا کسی چوک ریشان دازن چوک کشک بھی آ پدا دیگه سرالے آئی سر دیگه روچی مردوں گب جا جاڑو جلب قولے کو تگ مردی منی رشان بگی رشے اوزا مردہ کشاں میر ایبتانا قولے کو تگ لوکی منی بگا کپیت قولن پدا لوگ ہے نہ بارت اگر سانڈے اگر اشتری کس منی بگ تو کا بیتے پدا ہے نہ بارتے نی چاکر رند پدا کسی قولے دا میر چاکرہ داتا کہ جواب رندانی دیوانو درا ایشنت منی قولو بنا من نندا امید رچ کے بنا امید رچ کے چرک نشتا من نندا امید رچ کے بنا کئیر پٹک کے ساہگا اگر مردی ببورتے بنا قولند کے پاد نیاہن جاگا مانی کئیر سے نشتے منی قولشیں کئیر چیرہ کے من نندو کا کئیر کسی بوری ما پاد نیاہن کس پورتنا نی شای مرید امنا نندو کے نا شای زانگا رت کب تگا شای اوشا یلدانا یہ پاٹ یو درو واجہ سردانا کانا کول دے گئے شای آن تو کا دور کبو ماہوں کولے دے شای کولشن کے شای زانگا رت کب تگت ایشنت منی کولو بنا پشنبے صبح سرا من مسجدہ وانا نماز کسی داد بلوٹی چمنا من دادنا بند نبا صوبے کو تک میر چاکرا صوب کو نا ماہوں ہمی چیزوں واسطے شرط تارا جتا شرط کسی برابر بھی دیوان چدا کٹی چاکر لوٹانی چنگانی سہیت تا چنگانی سہیت پشنبے صبح سرا ہوتی سروزیاں ہوتی سازاں درستاں برابر کمرو شای پترہ نن ساز بیجان شای ساز گنا شای چشمہ کسی جستکن کہ داد چے لوٹے دادا تنا آنیا بیارے آنیا میں دا چیں بگڑتی بیارتی پم گوڑا لانگو وجہ پشنبے صبح سرا روان مودا دیوان کنا چنگے سروزیں کارے شای نماز کٹیں تات کا نشتا شای ہوں مستو ملنگے ہمیشانی گوما گوڑا لانگوان کسی اٹی کے ساز کار کٹن شای جستکن تے بلوٹے شما چی مطلب دات شمارے بھی دیا یہ گوشا میں دات آنی ہمارا آنی لوٹی شای نہیں مطلب شہر تو کہ بڑا جواب دن شایا جواب گر دیں تگات او لانگو لوڑی چیاں من آنی یا دات نبا من آنی یا دات نبا من آنی منی دستا دنت منی دشتاری نام پنت منی ناکو سولین دکتری من آنی یا چون بھی دیا ناکوزت بیتی ہے او ما آنی یا دات نبا آنی منی دشتاری من چون بھی دیا نی لانگو سوچو کہ تج نے شایا جناب نی لانگو یہ جواب دیں شاید تو دادنی مردے نئے تو دادی مردے نے داد نہ کنے تو وط تر داد گرے ممی تگاں چنڈ گرے مسجداں بانگ دے دادانی لائق چاکرین تو بیا میں کلانی دپا دادے بدن یک کی طرح دم بس روز معاشرہ شاید تو دادی مردی نے تو شہی ہے وایدی موادی میں چانگال کے سنگرانے ہو اشیا چھیں آئیا چھیں دادان لائق میری چاکریں تو اشکارو چی نہاری دیوانی تو کوئی بلائیں گپی جتا کہ شاید دادنا بند نبی دادا تو شتگے گوڑا شاید کستے ہمدہ جیڑی کے ہر چیئیں جنک کی واسطہ موتی زبانہ شاید آنی نہیں تا کہ چی صورتی چی رنگی چی گوڑی نہیں جنک کی واسطہ موتی کولا بورا ہی رندان دیوانا پدا میں شتا نہ کنا ہچ کتا نہ کنا اوش رو نا ای وجہ آنیا کستے بخشائی امداد آنیا بخشائی آنیا کے لسان لوگ بخشائی رہا دینار لوگا بیا آبا مریدہ آنی بخشاتا پا دادی کی مارا دات گے نی آنی میں گے آنی میں باری چاکروں کو میں نکات دیں آنی زیر آنی گوڑا راگی میں کئی شای مریدے کیسے کول لیں گوشی بیتا بیدار ہے مرمو شای آکا مگندہ یہ بچہ آنی رو شای گو مچی گوشی او شای مرید کسا چوشیں کار نکو مرد پا وتی وشنامیا گنجو دگے مالان دیان کس آہو پرین دوستان ندن زانا ترامنی حق گرانت شای مردم داد دیان پدا گوشی کے دگے شہری تو کہ او شای مرید دیوان اگیں آ مرد کے شرطان جنا کولو قراران کنا مرد لانگوان داد دیان دست سلاحان دیان
لان کے دو گوشی ہنجراں مردمی کے دال دان سلاحے دنتے اشتری دنتے دگے مال و دلوتی دنتے روگ جاگہے دنتے لان کے دو گوشی ہنجراں اسپانگ و تازی کرگاں پاکیڑہو بگی جڑاں ایشاں پد داد دیاں ای لانگو پدرو ہی ہت کگاں مرچا کرا پرماتگاں ای لانگو کیسے تیک پندلی حساب تو کات کگاں تیکرا مرچا کرا رادا تبیتگاں لب ملامی داتگاں نو پتو راداتگاں اگا لانگو چوشیں حرکت کتیں گونتو چوشیں گپی جتیں تو ہنجر چا لانکا کشتیں چا نکا زبانی در کتیں بلی لانگو تچانی شتیں گو چاکرا گنگی کتیں شے مرید اگر لانگوان تیکرا کسی منی دادیں لوٹت آنی داد کے لوٹتے گا تو ہمیں ساہتا ہیچ صبر مکتیں شی زبانار کشتیں چا بنا برتیں بلی چاکرشتا گنگی کتی گتی نظام تچی بیتگا ترا وشا یلداتا بیتا کسی تو چوکتا نی پدا کسی شے مرید کے آنیا گندی آنی کچھ آنی خوبصورتیں ہر وڑا برابریں نی شے شی واسطہ گنو کبھی نہیں ہوشی راون شاید دیوان و رندانی کار چیز درستان یلدان شاید نی کیسے نیت گئے وانی نام دا پین یکون چھنکن گے ایو اندو دمگان یلدان آجیاں گو امبرائے بھی دیم پا کیسے اجا دار کنی شاعر تو کا ہمیں ندارگان چوپیز داشتے گی اشیا بے سیل کریں سرمنی شایدان پما گندیم گونگا آنیا گوشگیں چاکری دوست ماڑیے لڈوکیں گلا پا حقین دشتارا کار دریا کب تگاں پوتی حقین دشتارا کار دریا کب تگاں منظری لنجے کب تگاں ہپ پشتی شتاں ہمراہ منی میاں قرآن وانی عالماں ہمدلی میاں ما شپی پاساں جست کنا شیطرہ چونے تو زیادہ ہی اوپاران جنے شیطرہ چونے تو زیادہ ہی اوپاران جنے وحد بی وعدہ چکود کی ہوما کنے چونے طرح چکی داس پانی گونی شپنی اما تو نہ رہے کپوتی ہوں کوکو کانتی دل کسی بھی چاڑے چیئے شیطرہ وابتگی وابا ما شپا دھنتان درشے تنگ دلا منگ کے چاکرا کاٹارے جتاگ چاکرے کاٹار منی دلے پھلا لگ تاگ ٹپ روپوشن تو بے قرار درد کنا ظاہرہ بیتن محرماں درماں کتاں ہندری ٹپن کے گم گماریں درد کنا پشمے زیمی گو دواہاں دراہ نباں ٹپانی درمان آنگلے پھلنے کندگاں یعنو کے پشم آنیا آو لنکو کو مندریک ملمانی میرمام اور کے مور شنزاں آنگلے ارسن ترنگلیں لرد نوکاپ منی گلے بوہت ساتگیں آگے روکا کے دوشی میں سرکوران جتاگ من دلا زانا مرچی چاکرہ دعوائی زور منا مان نیس کے چاکری کوٹا جنگ کنا چاکرو سردار دنیا لشکرانی مان دیں بزرگ لنگڑے پکیرے او زور منا مان نیس کے چاکرہ کو جنگے بکنا وعدہ ہو قولنت ابرا زرشانی کنا وابی مکرشی تلاہاں تحتے کنا نی گوشگاں نی پشومانے نا دشتاری اوتی شرطاگو بخشات داتا نی گنو کے چکر رگیں پاہوالے آو کہ نی من آنیا کیسے زرشان کنا چش کنا پتہ دین طرح گوشی کے آنی منی سائے بدل آنی منی ارواح بہار آنی منی چمانی نور آنی منی زردے قرار آنی منی گپو حبر آنی منی کولو قرار آنی قرار بخشیں حیال درچکی گشے چو گنبدیں ہر وعدہ سبز و زامریں تالان ایشانی سرا امروز واہشتیں درا آنی پر روچے روزگار ہر چیز وڑی ڈولدار بیت باطن و ظاہر آنین موجانی حاتر آنین آنی گسد و کہربا کوہیں دلے موجیں رضا آنی منو من آنیاں آوت اما ہو من ہما گپی بجنت من شنک ما نی گپ جنتی کو گپا چ نی گستن تو وب بخشاتا نی قصہ کیسے دیما روتے آو ہمیں صاحبہ چاکر لوگا مطلب آنی بھی قصاص 32 سال تمام بھی 32 سال چاکر لوگا بھی آشای مریدانی میں بزگیں آنی کیسے چاکر مطلب چاکر دوست نداری ہما نام ہی پریں کے چاکر لوگی ہیں نہیں گونا چاکر کیسے آنیا رہانے چاہیے مطلب ہر وقت آنیا چاکر لوٹ گئے کہ آنی مہر منہ برسی آنی تو منہ زیر اکبرہ زرشاں کنا 24 گوکاں گڈاں پادن نش کنا ای 200 سوراں منتی پادیں کش کنا رئیسی ہے نا سردار بخشگے نا دیکھے 1000 سوہراں منتی لبانش دیاں نوکراں جدیگاں منتی کاردار کنا تو منا دوزدار و من دوزداراں ترا نی شاکر آنیار منک کنگے نا
نی پتہ کاس دی رادا تھا کہ تو آنی یار مطلب یہ گپاں بگو تو منا کے زیرے منترا کے استے انچو گوک انچو سور انچو مال کار دیں آنی زنی چیوشی نی آنی پسا گوشدار آنی گریت گشت گو میرے کاسدار چاکر پتی آہدان دل منی راضی نبی چاکر تی وردو چک منی دپا جور بند کچلی وردن وراک چاکر تی شار منی گورا آس بند تنگری پچو پوشاک چاکر تی سور منا چو زردکی گومزا دجاں تنگ جنا دل گنوکند کے گومنا جیڑی چمبری دل گنوکند پما نوجوانا زری شیا زری انگا شے دلا چے نشتا چمو پا حج نیمگا پیدا کنت مرید منکنا دعا ہو دعا منی اچرنگ نگی اگربین چار موٹے ترا کشات درد ہری چاکرا بد دعا کنگائیں ملکموت ملکموت بیات تو چاکرا چک پوش بکن وہ کشی بلی من کس نے شویم با دیم ترا پدا گوشی تو جدا وقتگے منتی گورا دیر بیتگاں نئے ذوق و مراد دیستگاں منچا گما پیر بیتگاں سیو دوئیں سالاں گوستگاں سیو دو سال منی مود ڈوکومیں تشک بیتگاں ظلف ماہ پران لی مرتگاں مطلب گی مرتگاں گجگین یال ایر مرتگاں کارڈ میتگاں سیل کناں داہم گو جوداں وجدلاں جود مردہ گوشاں یہ دیگی جنین کیستیں میتگاں تو کا وجدلاں وشکامن اشتگاں مام دردی گا سیرو آروسی سمبہاں سیرے گدا پرداش تئی بوہ بخچاں ہم بستگاں تو ارچی کہ تو سیرہ پرداچی داتی تا ہما وڑا بستگاں من دست نجتگاں گتا سور زیورین زنگ کپتگاں ہو دیرین او گد کرمزین کوہم بیتگاں دیرین جنوک کاں گتکگاں چاکر انگت تی یادا نیا من پا مریدا زراں چاکر من تی یک چیزیں انگتا کا دست نجتا ایچ ترار چوشین نکتا من گوڑا امی گوڑا کہ اس نے دیم ترا چاکر چاری نی کاسد پتا مطلب میں کاسد گوما شہر دروشما پیش دارگائیں تے گوڑا میر چاکرا داتک جواب چاکر نی آنی یار سونان دیں میر چاکرا داتک جواب نو پورا ہنت روچو حساب بیا کتی سونان دیاں سی اشرپیے کشتیں پا مولداں داتگاں برو آنیے بدے شہر بگوش تو منا ماتو گوہار منی برات تو پمن من برات تو پمن گوار تلاکے کتو اچ سی اشرپی کاتی داتے وانی یار سیو دو سالہ رندانی یار پارے نی آنی اکلی کستیں شوانگا برو شہ مریدہ کسیں درگے جے پیارے شوانا کیسے در کہتے ہیں شہ مریدہ نی آنی کیسے آروسی سمبئی اروڑا ترا برابر کنتی شہر تو کئی شہر وڑا پیزت یک محرمی جاہیں شتاں مسکو زبادیں میتگاں شبتاں مسیاہیں ماپراں بانوری شریں لباس ممپا مرادی درکتاں بانوری شریں لباس ممپا مرادی درکتاں ساتو زیور سبزیں ہری ممپا مرادی پرکتاں مشیشو میں کٹے سرا بوپو نپاداں پچکتاں نشتاں دوئیں امزانیا انچو گلائشوں کتگ منی دست الملانی چنڈ تک عرصی چمارت کگانی شے کستے آنی کرن دو کی عرصے چمارت چگایا آنی منا نزدیک مڈوک آنی منا نزدیک مڈوک مطلب گوما ہمزان مبی نزدیک میا منی تاجگیں ٹپ کوداں آ من نہیں داگنت منی من بندو بوگانی سرا آنی تو ہر قدر گپ جنے گپ تی منا اوست نباں آنی تو ہر وڑا گپ جنگا تی گپ منا باور نباں ہنگا شے سیدھا نہیں آنی سیو دو سالہ چاکری گوما کسنی ہچ پہ وسگی نکو نی کسنی شے آنی یار بچچی بش آنہ کے گومزاں وارتگاں پاتنت کے ڈنہ کپتگاں آزال کے مرداں گپتگاں چیر چادراں کنزیں تگاں دستو گلائش بیتگاں نرمی گورے موڑین تگاں شہنی تائیں جنگی آنی یار ترن تر تو سیر کو چوبی تابیت نملی آنی تو جوابا بچر آنی چی جواب دنتے ہو او شہ مرید دیوانگیں لاپ گنوک چار ماہگیں آنہ کے گومزاں وارتگاں راستن کے پاتاں کپتگاں آزال کے مرداں گپتگاں چیر چادراں کنزین تگاں نرمی گورش موڑین تگاں گورچا گڑاں شورین تگاں بچو جنک کے شارتگاں کوہت منی بچو جنک کجا منی بچو جنک من کسی چاکر گما نا وقتو آبی کتا نا دیگه چیزی کتا ایچ نکتا
گوڑانی ہمیں دا چکسیں شانی چوشین کے بھی نہیں دا بعض بران گوشن بعض مردم گوشی شانی نکاح بھی بعض مطلب ادا چی مگندے کی خاموشی بھی چھے دو پد پدا داستان داستان گاریں اور دیما مائے بلکہ یکی بزانتی مارے بگوشی تے گو بلے چھے دو پد ما داستان نگندے داستان گاریں اوشن کسی ایچ رانی کسی روشی چکی آرتے یا مسلدگی زندگی یہ چوشنگ اپنی حبر نہیں نہ شاعری درکے دیگے دست کپی چونا گوشن مطلب شاعری مرید ابتا دو ہب داگے کتا و ابتا دو ہب شاعری جتک نا شاعر ہم شاعر تو کمی روشتا مردہ تر ابتا دو ہب جاگا تو جانا پکا وہ شاعری میں میچو گشتا بلے گندگا نہیں آیا ابتا دو ابتی شاعر ہوں گندگا نہیں آیا اور رندہ کی چی بھی ہیچ معلوم نہیں بعض گوشی نکاح کتا بعض گوشی کسی تو انگار بیتگا امیرو چاران پدا گندگ نہ بیتگا بلے پدا آموشی اسی طرح پٹو پول کنگے داستان یعنی نہیں پٹو پول کنگے انگا گیشیں ضرورت اسنی شیرہ